السلام عليكم ورحمة الله. في هذه الحصة غادي نبداو أول شابتر اللي العنوان ديالو لي زيليمون د لا لوجيك. كما تعرفوا كاملين لا لوجيك هو لا باز ديال لي ماتيماتيك اون جينيرال. دونك في هذا الشابتر غادي نحاولوا نتعرفوا على لي زيليمون د لا لوجيك، اش تنعنيو بين بروبوزيسيون، لا تابل دو فيريتي ديالها، لا نيغاسيون ديالها يعني نفي عبارة. غادي نحاولوا نتعرفوا على لي كونيكتور لوجيك اللي مهمين بزاف، يعني لا كونجونكسيون، لا ديسجونكسيون، لامبليكاسيون، ليكيفالونس ولا تابل دو فيريتي ديالهم، يعني التعريف ديالهم. نفس الشيء بالنسبة لي تيب دو ريزونمون، واللي مهمين بزاف، يعني حيت من هنا لقدام هاد لي تيب دو ريزونمون هما باش غنوليو نخدمو اي ديمونستراسيون بغينا نديروها في لي ماتيماتيك، لابسورد، لا كونترابوزي، ريزونمون باغ ريكورونس et tout ça. دونك نبداو باول définition اللي هو la définition d'une proposition. Une proposition ou bien une assertion est un énoncé mathématique en nom. Donc en nom يمكن تكون مكتوبة بطريقة رياضية، il existe quel que soit, ou bien تكون juste une phrase donc qui soit vrai, oui, ou bien faux. Exemple, donc 4 supérieur strictement à 2 est une proposition vraie. Le deuxième exemple, c'est que tout entier impair est premier. Donc c'est une proposition qui est fausse. Pourquoi? Car 9 est impair mais non premier, car 3 divise 9. On passe à les remarques. Donc une proposition qui est toujours vraie est appelée une tautologie. Une table de vérité consigne les deux valeurs. Donc la proposition ou la vérité ديالها واش vraie ou la fausse. Nous avons la négation. Donc la négation d'une proposition P et la proposition notée non P ou P bar. يعني P bar هي اللي مشهورة بزاف، est définie par هنا تنديرو la table de vérité. إلا كانت عندنا P vrai la négation ديالها اللي هي P bar تتكون fausse. إلا كانت عندنا P fausse la négation ديالها تتكون vrai. دابا ندوزو لا ديفينيسيون الثاني اللي تيتعلق بلي كونيكتور لوجيك. يعني دون سكي شويه تنعتبروا بان بي اي كيو سون دو بروبوزيسيون كيلكونك، يعني ما عارفينش واش هما فغي او لا فو، ولا وحده فغي او لا فو. يعني هنا غادي يكون عندنا 4 ديال لي كا، غادي يكون عندنا 4 ديال لي كا، وغادي ندوزو نشوفو لي كونيكتور لوجيك. هنا اولا غادي نتعرفوا على لا كونجونكسيون اي لا ديسجونكسيون. دونك لي كونيكتور اي هو لا كونجونكسيون et ou la disjonction sont définis par la table de vérité suivante. يعني la table تكون فيه P et Q et P ou Q. عندنا 4 ديال لي كا. si P vrai et Q vrai, si P vrai et Q fausse, si P fausse et Q vrai, si P fausse et Q fausse. Donc la première cas, si P vrai et Q vrai, alors P et Q doit être vrai, غتكون vrai. P ou Q هي غتكون vrai. La deuxième, يعني إذا كان عندنا P vrai ou Q fausse تكون عندنا P et Q تكون fausse. vrai ما عمره ما تعطينا الفوس. et P ou Q تكون vrai ou fausse راه عبارة صحيحة. troisième إلا كان عندنا P fausse et Q vrai. P et Q تكون fausse et P et Q تكون ou Q تكون vrai. la dernière يعني إلا كانوا بجوجهم fausse
P et Q تتكون فوس، لا ميم P و Q تتكون فوس. يعني هاد الجول هذا خاصو يتضبط. ندوزو دابا للمثال الثاني اللي هو لامبليكاسيون ليكيفالونس، يعني لي كونيكتور امبليك، هذه هي الرمز ديالو، اي ايكيفالون تا هو الرمز ديالو سون ديفيني باغ لا تابل سويفونت. يعني لا ميم شوز، غادي يكون عندنا 4 ديال لي كا بي كيو، بي امبليك كيو اي بي ايكيفالون ا كيو. هاد لا طابل خاصو يتضبط، هاد جوج ديال لي طابل خاصهم يتضبطوا باش من بعد ما نلقاوش مشاكل مع لي بروبوزيسيون الا بغينا نبينوهم بلي طابل دو فيريتي. دونك si P est vrai et Q vrai, P implique Q doit être vrai et P équivalent à Q حتى هي غتكون vrai. Si P est vrai, Q fausse, donc P implique Q est fausse et P équivalent à Q fausse حتى هي. Si P est fausse, Q vrai, alors P implique Q vrai et P équivalent à Q fausse. Si les deux sont fausses, alors P implique Q est vrai et P équivalent à Q est vrai. اللي هي ضرورية، يعني si P équivalent à Q هادي équivalent à dire que P implique Q et Q implique P. يعني داكشي علاش الا بغينا نديرو شي ديمونستراسيون فيه ليكيفالونس تنديروه بدوبل امبليكاسيون. بالنسبة لي نوتاسيون اي تيتنوطا بهاد الرمز ديال بي جي سي دي و تيتنوطا بالرمز ديال بي بي سي ام. دابا ندوزو لي بروبوزيسيون، يعني سوا بي كيو اي ار، 3 propositions يعني quelconque. On a alors la première proposition, c'est que P implique Q, équivalent à dire que Q bar implique P bar. هذا تسمى البرانسيب ديال لا contraposition. La deuxième, P ou P bar est toujours vrai. La troisième, c'est que P et Q, le tout bar, c'est équivalent à dire que P bar ou Q bar. Et la dernière, P ou Q bar, c'est équivalent à P bar et Q bar. هاد جوج الاخرين la proposition 3 et 4 s'appelle les lois de Morgan. يعني بالنسبه للا ديمونستراسيون ديال هاد لي بروبوزيسيون اللي بحال هاد الشكل هذا كاملين تيداروا بلا طابل دو فيريتي. يعني تدير لي كا سي بي فاي سي كيو فوس تكمل لا طابل لا فيريتي. بعض المرات تيكون كبير، بعض المرات لا. بالنسبه لديمونستراسيون فاش غيتسالي الكور ان شاء الله غادي نحطهم في لو لين لتحت. والسلام عليكم ورحمه الله.